عالم بقفحة نعخات راح كم عنكو صابتك كوين السماعك جيزة دولو إذا زانتا حانت نفس صور عجازين بيماناي شنخ تكان انبسا بتسقاماي شنخ هاداناي بقدميت زفروحو حراجز بدحيتك نيدور بارع كوتاس بكل شنخ عبز تخابط الأوان انتاي عين الطباب تتأكي مع نفسها خمزة حانة تتقل الزانتا كسام مودة تانترا أتخاتات الكموا بزح نجا كتم مهارو لايكم سلام تاير الساعكم كميك أنيكم بيتسب كم تلمود مساخم زلخو حاوكم عاوتي نايسنو لبونا بعلمايا حدا أوانيو أب حدا لوم أجاكا بنات أنت نبر زنبرت ملؤو زنبرا عجازين حمام حرس تتعزت اتهم موت صحي تتلقلو سلمات زول لدلو عجا عرارو بإنيرو وقتو كرامات مسمن بارو دمس نغودان كبدت دمنان محتاني مبارغ تحاويس وقال عمر دقس زحلف زلو يزمسل عبلعلتهم عبدور زنبارو عبيت أقراب كابت كبيد دمنا استلعلى بركي عبلعليهم بزي مبرا كودق جمرة بمخنيات تبركون عبتدور بقصبت بارع تفترة اتاц عار حرسس تحازت عجازين بسنكت نيدور بارع نفسه يوصلني بمبال كاب سفرة تسدت نوح سلا زغويات غرورا على هليهو بصم اماي كرحيلا سلا زنبرت صمآن خطروي ناب حدا وحز ماي كتكيد مو بقبلا كتولد كتقالاقل حقنت عبتو وحازي مسبصحت قصا ابستعذبت له موت بتحاده وجن سفرا بمقصالو بتخالو وجن ون سعاد حرس تحاوسو اب قصا كبيد وطن شاقلوت تمركتت افا سيديدا كابت صري وحازي كتمعوق ابز فتنت له قصبت كابت دور بصقاماي شنخا قالت حشم زبل دمص سمعت انتان اذانان اتقرا بلا بتنقاقه كتعذب جمرت بحانت قطقات تخويلو نعان مقتال كناتو اصاويدو نخادنا استدالو سب اي رعيت مستز انحا وطرن فرحن تدميرو رد كتبل جمرت فرحان شاقلتان كصاويرا نفسان أما حتسنا نزول دكي نختدحن نابت حدا شنخ نختهدم تبكست نابت خال شنخ قمت ليلا عبست عزبت الأوان تحابيقو زتصانا تصانا نمعالتات مقبزي لخفز مسل نخو قبط استدالوه چكانا نبسا بياماناي شنخ تعزبت ناب كل ما أزنا قوامتت بصقاماي قودني كناتن خورو رسترالو سبعي بياماناي وغن انبسا بدحريت نيدور بارع بقدميتون بحراجز زعلقلقه وحازي بكل ما ازن تخبت زتخفلو واغاي كفل نفسين اما حصني نزول عشر كدحنا لني بمبال مسلوخين مفتار لعلن تحتنو قا انتبلت كتملت اب زي تخلو لبوتا اب اف موت مهلاو استوعلت بتمسطون باستنتنون كم زبلت نفسي ممات كزي تفكن تخوينو نمنتاي خته وخي نمنتاي خطربشي بمبال ننفسا حتتتا موتو قازا حقوس انت زي كونه جن ولا حنت مواصو خابس انكو اتا حنت خقبرا زخئل نزو كله عقاتي مزلو خمزلو وتقبله تراقاقي ايه بخبر زي موت الى كله رحريحة بزم اماي كإلو زنبرا قرار آنمرواي كابتو حازي بهدئاتن بملئاتن كتستي جمرت بدحرزي
ህይወትታ ዓጋዜን ንምጥፋእ ኣብ ልዕሊኣ ተጻዊዱ ዝነበረ ኩናት እቲ ብርቱዕ በርቂ ኣብ ኢድ ናይ ተሃዳናይ ስለ ዝወደቐ እታ ኩናት ኣንፈታ ብምስሓት ናብታሃ ሂሉ ብሃንቀውታ ህይወት ዓጋዜን ክምገብ ዝጽበ ዝነበረ ጨካን አንበሳ ተወርዊራ እግሩ በሳዕቶ እቲ አንበሳ ግልጽ ኢሉ ድሕሪ ምጥማቱ ነቲ ሰብኣይ ረኣዮ ካሃድኖውን ጀመረ ህይወት ዓጋዜን ንምቁጻይ ተሃንዲዱ ዝመጽ ሃዳናይ ህይወቱ ካብ ሃድን ንምምላጥ እግሪ ኣውጽኒ ክብል ጀመረ ድሕሪ እቲ ዘፍርሕ መባርቕ ብርቱዕ ዝናም ዘነመ በዚ ምኽንያት ከዓ እቲ ናይ ዱር ባርዕ ክቕህም ጀመረ ሃዲኣ ብምልኣትን ብንቕሓትን ሕልናኣ ኣብ ሕጂ ብምግባር ጽምኣ ንምርዋይ ማያ ትሕንፍፍ ዝነበረት ዓጋዜን ቅንዕ ኣብ ዝበለትሉ ቅጽበት ዝሃድን ሰብ ኣይኮነ ዝጓዝም አንበሳ ከምኡውን ዝቃጸል ዱር ከም ዘየለ ኩሉ ጸጥ ረም ከም ዝበለ ኣስተውዓለት ብድሕሪዚ ተቓላጢፋ ናብ ሓደ ውሑስ ቦታ ብምኻድ በኽሪ ውላዳ ተገላገለት ካብዛ ዛንታ ንምሃሮ ቁም ነገር ኣብ ህይወትና ኣብ ዝተፈላለየ ግዜን ቦታን ብኹሉ ሸነኽ ልክት ክብለና ዓለም ብገፋሓ ንዓና ግን ከም ኣፍ ዕንቁ ክትጸበናን ከላ ተቓላጢፍና ሓፂር ውሳኔ ክንውስን ተስፋና ዘበለ ህልም ኢሉ ክቕህም ኢድና ናብ መሃብ ዘይኮነ ክንከይድ ዘለናስ ጽንዓት ተዓጢቕና ህድኣት ለቢስና እምነት ተጓናጺፍና ኣወንታዊ ሓሳባትን ምስልን ኣእምሮና መልኢና ብተብዓት ንኽንምኩቶ ኢና ክንቃለስ ዘለና ልዕሊ ዓቕምኻ ኮይኖም ዝስምዑኻ ኦሮማይ ሎሙስ ኣይወፃኔ ኣብ እትብለሉ ኣጋጣሚ ዛንታ ዓጋዜን ዘክር ንሳ ብኩሉ መዳይ ተኸቢባ ወላ ሓንቲ መዋፅኦ ዝበሃሉ እኳ እንተዘይነበራ ሓንቲ ነገር ግን ነይራታ ብህድኣት ተረጋጊኣ ቀልባን ሃማን ጸዓታን ኣብ ሁሉ ብምፋርያ ተጸቢያቶ ምናልባት እዚ ልኡማውነት ወይ ካብ ጸገማት ምህዳም እኳ እንተመሰለ ግን እቲ ዝሓየለ መፍትሒ ህድእ ኢልካ ሓሳብካን ስምዒትካን ከምኡውን ተስፋን እምነትን ኣጻዊትካ ነቲ ክንዲ እምባ ኮይኑ ዝረኣየካ ጸገማት ንኽትገጥሞ እንተደኣ ተበጊስካ ናባኻ ዝተወርወረ ኩናት ከተምኩኖ ይከኣለካ እዩ እቲ ቅልስ ንበይንኻ ይኮንካ እንትትቃለሶ ዓይኑ ልቦናኻ ኸፊትካ ነቲ ንኹሉ ዘሸንፍ ፈጣሪ ኣሚንካ ኣብ ዝቖምካላ ግዜ ንሱ ልዕሊ ዓቕምኻ ንኽትፍተንን ንኽትውጠርን ኣይሓርገካን እዩ እሙን ስለ ዝኾነ ከዓ ንስኻ ብዘይተጸበኻዮ መንገዲ ዓስብቲ ህድኣትካን ትዕግስትኻን ጻዕርኻን ከምታ ናይታ ዓጋዜን መዋጽኦ የዳልወልካ እዩ ከምቶም ብዙሓት መሰናኽላት ሓሊፍካስ ሕጂ ተዘንትወሎም ዘለኻ እዚ ሕጂ ኣጋጢምካ ዘሎ ብድሆውን ጽባሕ ታሪኽ ኮይኑ ሓሊፉስ ከተዘንትወልና ክትጅምር ኢኻ ንስኻ ካብቲ ዘጋጠመካ ጸገማት ትሕይል ፈጣሪኻ ከዓ ካባኻን ካብ ጸገማትካን ይሕይል ኩለንታዊ ለውጢ ንኩለንታዊ ዕብየት ክቡራት ናይ ኩለንታዊ ለውጢ ቻነል ቤተሰብ ካብዛ ዛንታ ዓጋዜን ገለ ነገር ተማሂርኩም ክትኮኑ ተስፋ እንዳገበርኩ ቅድሚ ሕጂ ዘቕረብኩወን ኣዝየን ክጠቕማኹም ዝኽእላ ዛንታታት ኣብ ናይ ዲስክሪፕሽን ቦታ ክገድፈልኩም እየ ሰሙናዊ ከምዛ ዓይነት ትሕዝቶ ስለ ዘቕርብ ተቋደስቲ ምእንቲ ክትኮኑ ሳብስክራይብ ብምግባር ናይ ደወል ምልክት ክትጸቕጡ ከምኡውን ናብ ካልኦት ንምብጻሕ ሼር ላይክ ኮመንት ክትጽሕፉለይ ብትሕትና ይሓትት ኣዝየ ዘኽብረኩም ኣብ ዝቕጽል ክሳብ ብኻልእ ንራኸብ ሰናይ ዘበለ ኩሉ ንዓኹም